فمن خاف من موص جنفا أو إثما فأصلح بينهم فلا إثم عليه إن الله غفور رحيم۔ یعنی ہر کسا کہ ترست چہ وصیت کنوک پاٹداری و گناہ کنگا، گڑا صلح کنائینت آیانی درمیانا، نی آئی سرا گناہ نبی، بے شک کہ اللہ مزنیں بخشوک و مہربانے۔ يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون۔ او ایمانداراں، فرض کنگ بیت شمئے سرا روچگی، ہنچوش کہ فرض کنگ بیت چہ شما پیسریگینانی سرا، تاکہ شما پرہیزگار ببے۔ صیام، صوم مصدریں، چہ فجرء بانگا بگر تاکہ روچ ایر روگا ورگ و نوش بند کنگ و جنینا وپت واب نہ کنگ مرادیں، پہ اللہ راضی کنگ ہاترا۔ أياما معدودات، فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر، وعلى الذين يطيقونه فدية طعام مسكين، فمن تطوع خيرا فهو خير له، وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون۔ لہتے روچ انت حسابی ایں۔ نی ہر کس کہ چہ شما نادراہ بیت یا ماں سفرا بیت، گڑا آئی سرا ہما روچگانی حساب ہستاں چہ ایدگہ روچاں۔ و ہست آیانی سرا کہ پہ مشکل روچگ داشت کننت، بدلی یک مسکینے ورگ وارینگے۔ نی ہر کسا کہ کت کار خیرے چہ وتی وشیا، گڑا پہ آئیا جوانتر انت۔ و اگاں شما روچگ بدارت، اے پہ شما جوانتر انت، اگاں ہست ات زانوک۔ بزاں ہما مردم کہ نادراہ بیت، بیمار بیت یا سفرا بیت، آئیا اجازت ہست کہ روچاں روچگ مداریت، بلے آیانی بدلی دارگ پیش چہ آؤکیں رمضانا المی انت۔ یطیقونہ معنی یتجشمونہ کنگ بتگ۔ بزاں ہما مردم کہ بہ زور روچگ داشت کنت، اے معنی عبداللہ ابن عباس رضی اللہ عنہما کتگ۔ امام بخاری رحمہ اللہ ہمے معنی گچین کتگ۔ مراد ہمش انت ہما مردم کہ ہنچو سک کماش انت یا ہنچو سک نادراہ انت کہ پہ آسانی روچگ داشت نہ کن و تکلیف بی و دیمترا آئی وش بیگ امید مہ بی، روچ پہ روچ کمزورتر بیان انت، اے پیمیں مردم ہر روچ یک مسکینے نان بوارینی۔ صحیح بخاری حدیث انت۔ بلے گیشتریں مفسرین یطیقونہ معنی ہمے کناں، ہما کہ روچگ طاقتا داراں۔ بزاں بنداتی روچاں چونکہ مردماں روچگ دارگ ہیل نہ کتگا، عادت نہ کتگا، گڑا آیانی آسانی واسطہ حکم ہمشا کہ اگاں کسے روچگ دارگ نہ لوٹی، آ آئی جاگہا ہر روچ یک مسکینے نان بوارینی۔ بلے رندا گوں اے آیت نازل بیگا، فمن شہد منکم الشہر فلیصمہ، کہ ہر کسا رمضان ماہ گپت، آ اشیا روچگ بداری۔ اے اول حکم منسوخ بیت۔ بزاں نی روچگ دارگ فرض ایں۔ آئی جاگہا فدیہ دیگ نہ بی۔ البتہ سکیں پیریں و نادراہیں مردمانی حکم ہمش ایں کہ ہرچ روچگ جاگہا یک مسکینے نان بواریناں، ہنچو کہ ساری ترا بیان بیت، پیسر ترا بیان بیت۔ بزاں اگاں چہ وتی وشیا دو یا سے مسکینا نان بدنت، اشی ثواب و مز گیشتریں، بلے فرض نہ ایں۔ فرض صرف یک مسکینیا نان وارینگیں۔ شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصمه، ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر، يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر، ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون۔ ماہ رمضان ہما ماہ انت کہ ایر گیجگ بیت آئی تہا قرآن مردمانی رہشونی واسطہ و ظاہریں نشانیاں تچکیں راہ و حق و باطل میان فرق کنگ ء۔ نی ہر کسا کہ چہ شما دیت ماہ رمضان، گڑا آئی روچگا بداریت۔ و ہر کس کہ نادراہ بیت یا سفرا بیت، آئیا اے حساب ایدگہ روچاں پورا کنگ لوٹی۔ لوٹیت اللہ پہ شما آسانی و نہ لوٹیت پہ شما سکی، تاکہ شما پورا بکنت حسابا و مزنیا بیان کنت اللہ ء ہمے احسان بدلا کہ آئیا شمارا راہ پیش داشتگ و تاکہ شما شکر بگرے۔ بزاں رمضان ماہ شپ قدرا اے قرآن چہ لوح محفوظ پہ اولی آسمان یکپارگیا دیم دیگ بتگ۔ نی چہ اودا کم کما مردمانی آسانی واسطہ 23 سال تہا نازل بیان بیت۔ تفسیر ابن کثیر۔ بزاں نادراہاں و مسافراں روچگانی بدلی دارگ حکم پمشا دیگ بیت کہ ماہ حساب پورا ببی، بزاں 30 روچانی حساب۔ چہ ہمے آیتا باز عالماں ہمے دلیل زرتگ کہ عید الفطر بزاں کسانی عیدا ہوں تکبیر اللہ اکبر وانگ و ثواب و مستحب ایں۔ تفسیر ابن کثیر۔ اے چے وڑا وانگ ببی؟ اے بابتا آثار بازاں چہ سلمان فارسی رضی اللہ عنہ گوں صحیح سندا اے لفظ ثابتاں، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر کبیرا۔ مصنف عبدالرزاق، جزء اولی، باب التکبیر فی ایام التشریق۔ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ وہدے کہ ترا جست بکننت منی بندہ منی بابتا، گڑا بے شک کہ من نزیکاں، قبول کناں فریادا فریاد کنوک ء ہر وہدا کہ منا توار بکاں۔ نی وت بمننت منی حکماں و پہ من یقین بدارنت تاکہ پہ راہا سر بباں۔